السلام علیکم، چینل سرائیکی ٻول دی طرفوں دعا، سلام، محبتاں۔ دوستو، اڄ دی ویڈیو کوئی ساݙی سانگ ویڈیو کائنی، نہ کوئی ساݙی کوئی ٹیک ویڈیو ہے۔ اڄ دی ویڈیو اے ہے، ساݙا ہک بھرا ہے، سنگتی ہے، دوست ہے، او ہک چینل بݨائی پئے، اوندے چینل دا ناں ہے اپݨی دھرتی۔ تے اوں چینل دے اتے ماشاءاللہ ٻہوں ٻہوں اچھا اچھا خوبصورت خوبصورت ویڈیو اپلوڈ کریندا رہندے۔ تساں اوندے چینل دا ضرور وزٹ کریسو۔ میݙا جیرھا وی بھرا دوست ہے، میں اوکوں ایہا ریکویسٹ کریساں کہ ہک دفعہ او اوندے چینل دے اتے ضرور وزٹ کریسی، اوندی حوصلہ افزائی دی خاطر اوندے چینل کوں سبسکرائب کریسی۔ تے اے ڳالھ وی کھری ہے، جب تاݨی اساں اپݨے چھوٹے جیرھے وی یوٹیوبر ہیں، اگر ہک ٻئے نال اگر مخلص نہ تھیسوں تاں کامیاب نہ تھیسوں۔ ڈھیر دوست ایہو جیہاں ہوندن جیرھے ہک ٻئے کنے یعنی حسد کریندن، لیکن اے ڳالھ اچھی کوئے نی۔ تے زیادہ میں تہاکوں ایں ڳالھ دے بارے آکھساں وی نہ۔ تے تساں ایں بھرا دا ضرور چینل سبسکرائب کریسو، اے ساݙا سنگتی ہے، اپݨا بھرا ہے، ایندے چینل دے اتے تساں وزٹ کریسو۔ جیرھی وی اچھی ویڈیو ہوسی تہاکوں ایندے چینل تے ٹکر ویسی۔ تساں سرائیکی اگر ڈرامے ݙیہدے ہو تے ٻہوں اچھے اچھے ڈرامے، میں انہیں دے ٻہوں ڈرامے خوش کرینداں، ٻہوں انہیں دے ڈرامے ݙیہداں تے ایندے چینل دے اتے ڈرامے وی تہاکوں مل ویسن۔ ٻیا وی جیرھا وی بیوٹیفل ویڈیو ہوسن تہاکوں ایندے چینل دے اتے ٹکرسن۔ جیرھی وی اچھی جاہ دے اتے وزٹ کریسن، اپݨی ویڈیو بݨا کے نے اپݨے چینل دے اتے ݙیسن۔ تے ایندے چینل دی لنک میں ڈسکرپشن دے وچ ݙے کھڑیساں۔ تے میں تساں سارے بھراویں کوں ایہو آکھساں کہ ضرور ایندے چینل کوں سبسکرائب کریسو، تساں ایندے نال تعاون کریسو۔ یوٹیوب دا سفر ہک ٻہوں ہی مشکل سفر ہے۔ اگر ݙٹھا ونڄے تے 1000 سبسکرائبر ہوندے، 4000 واچ ٹائم ہوندے، 4000 واچ ٹائم تے اساں زبان نال سمجھو آکھ چھوڑیندے ہیں، لیکن کٹھے کرݨ دی خاطر 360 ݙیہاڑ دے اندروں ٻہوں سارا معنیاں ہوندے۔ کلھا بندہ کجھ نہیں کر سڳدا تے مل کنے ہک سفر ہوندے، کرݨا پوندے، تب تے اے سفر طے ونڄ تھیندے۔ تے کمال مہربانی سارے دوستیں دی، ایندے چینل the link میں ڈسکرپشن وچ ݙے کھڑیساں تے تساں ڈسکرپشن دے وچوں ایں چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ٻی ڳالھ اے ہے کہ اگر اساں کہیں وی وݙے یوٹیوبر توں مقصد ہے کہیں وی اوندی ویڈیو دے وچ اوکوں آکھوں ٻیلی توں ساکوں پروموٹ کر یا ٻیلی توں اپݨے چینل تے ساݙی پارت ݙے، ٻیلی ساݙے چینل کوں ضرور توں پروموٹ کر، تو او ساکوں مقصد ہے جیڑھا اساں ہک اوندی حوصلہ افزائی دی خاطر ہک ہارٹ ݙیندے ہیں نا، ہک دل ݙیندے ہیں، یعنی کہ او ساݙے او دل ہی نہیں پٹھیندا۔ اگر او اپݨی ویڈیو اپلوڈ کرے، اساں اوندی ویڈیو آکھوں ٻیلی چنڳی ہے، اچھی ہے، ٻیلی بھائی جان، تب تو اوہی ٹائم ہارٹ ݙیوا پٹھیندے۔ تے ایں خاطر مقصد ہے اگر اساں آپت دے چھوٹے یوٹیوبر ہک ٻئے دی ڳالھ نہ سݨسوں، ہک ٻئے نال مخلص نہ تھیسوں تے اساں اے ہک لمبا سفر طے نہ کر سڳسوں۔ تے اڄ دی ویڈیو دوستو ایہا ہئی۔ تے ضرور انہیں چینل کوں سبسکرائب کریسو، اے ساݙا بھرا ہے، دوست ہے، ٻہوں سارے ایندے احسانات ہن ساݙے اتے۔ کمال مہربانی تساں سارے سڄݨے بھراویں دی۔